میں نکر میں نندگی دا میں پیت پیرو گپا ہاں کہ سے تقریباً 4 پشت میں مشمارا اے دشت پنودی ارا پیش دارگانو دشت پنودی اچھا راج مات کے گئے ادا ارائے شمار پیش دارگانو ہمیں کنچیتی رائے کہ پیدا کی سیبدان تادا کہتے ہیں دیں پیدا تیاب نمگر وگانی ادا اچھا راج ما شمارا اے تالاب بڑے جاگئی کہ شیارا پیش دارگانو شو چمے دی موازی نگانو اچھا راج مات کے گئے ادا ارائے شمار پیش دارگانو ہمیں کنچیتی رائے کہ پیدا کی سیبدان تادا کہتے ہیں دیں پیدا تیاب نمگر وگانی ادا چی یعنی تیاب ادا پھولے سب ربی تو روتے ہیں کنچیتی بازارا شکر ہوا تولگی مولگیاں سجیں بازارا ای روتے ہیں باقی ایرا کے پیش دارگانو روش برکتی میں رودرت کی نمگا ای تربت شہرہ نمگر ہوتے ہیں ڈیمے نمگر ہوتے ہیں باقی کنٹو دار و باقی کی دمگ ہستا ای روڈ ہوتے ہیں باقی ای دمگ کے ہستی مشور پیش دارگانو ای مغرب نمگا ای پنودیا روتی رہا معشمان روان نے پنودیا ادا پدا ای کنالے آپ ہیں کہ پنودیا تا آخری ای دی مگا ودے کے تو گپ پجن ہے ادا چی پنودیا بازار ای آپ روتے ہیں ڈیمے آپ آدیما ہمیں کے آسن سنگئیو باقی کسارو ہما ایریا ہستا ہما دی مار ہوتے ہیں اور باقی شکرو آدھے کے دمگ ہستا میران ڈیم آپ ہمودر ہوتے باقی ای دی میں ودے کے مگا پبجنے ای تا ماشاءاللہ یعنی پنودیا روتے آپ بعض ماشاءاللہ زبردست تشگانے ماشمن روانے پنودیا روگان ماہی رہا یہ باغ اس کشکر را ڈگارا مردمانی یہ میں سبدان تھا چھے ہمیں یہ رہا کم ہو کنچیتی رہا چھے کم ہو رو تو روز برکتے نمگا پدا روز برکتے نمگا 2 منٹ پاد پدا یہ رہا کہتے یہ رہا پدا دیم پدا بھی ہمیں راجتبا کی ایریا ہاں تو تیاب نمگر ہوتی ہمیں مروگانا پنودیا آخرہ میں امام رضاری بگنے یہ رمضان مچی آشتے نباری ولوک مارا سر بھی رمضان کجام روچا بچہ کے مختلفی جاگہانا پیش دارگانا آتے ندارگان شمی چمن دی مقوازرگانا یہ نمبر باری کدی کہتے کہ یہ روچا کے یہ چمن دی مجموعہ کے بزی رمضان کجام روچ چنا مر چروگا تھا دا بچانیا پنودیا بلے قائم کم خراب رما پدا واپس ہوتے اور جمعہ انشاءاللہ ارادہ خدا ہمارا پنودیا را پیش دارا پنودیا بازارا چمان ما نادر کھنے ہمارا گانا وہ لوگ عثمان شما یہ وہ لوگ گانا چارگانے لائک کرنے کمنٹس بھی کرنے کسی نوٹینے یہ چینل رات کا سبسکرائب نہ ختم کا یہ سبسکرائب کرنا کہ میرے واسطہ یا کوئی دل پٹی ہو حکومت کی ہمارا میں چلو ہمارا ماں وطن سر کیا ہوتا ہمارا ماں بن کے نظارہ کا پیش داری چگل راج ما شمارا اے تالاب بڑے جاگئی کہ شیارا پیش دارگانو شو چمے دی موازی نگانو یک بلائیں تالاب بوتا پنودیا تہا اسے یک ٹرین بھی یعنی ہور کے بوتا ای آپا پور بوتا سجائیں پنودی اما کے دلوت بوتا گا پسو گو خط گا ہی تالاب اچھی آپ وارتا اور ادرچ کا نانچی بوتی کا ہے اما کے ضرورت تھی پورا کتا بلے مرچی بدی کے مائی تالاب بچا رہے ہیں تالاب سب خوش کے بھی اور یہ وجہ چھے یہ بلائیں تالاب بوتا یہ مردمہ بھی جان ششتا ہو مردمہ بھی جان ششتا یہ تالاب تہا آپ بھی وارتا ہو تو نارا بھی مردمہ دی تو نارا بھی ادا چی پوچھتا اور دن مردم بھی اتکا ادا ہوتی تو نارا پوچھتا ہو یہ تالاب آپا چھے بلے بھی آپ پہ بھی اور یہ وجہ چھے ایک تالاب ہستے ہیں آپ انو مانستے انو خشک مرا
गेंदा का पीदा के अच्छा गुलेराज ये पन्नूदिये खंडक ये जागा उशम पन्नूदिये खंडक नुमा देमारवा देमपा बाजारा शुमा चारा में शुमार पेशीदारा अस्सलाम वालेकुम गुलेराज शुमा अर्जगिया हरदमा गाय वश शादन बाते सख्ती सुई शुमा इजबर मगंदाते साल जमर शुमा सरा साल साचन बात अच वक्त शुमा बहरानी था बाते गुलराज मशमारा ए दश्त पन्नूदी आरा पीता रगानो दश्त पन्नूदी दो कुएं म्याना आबादी बाजारी दश्त पन्नूदी ये गेश्तरी के लोग हस्ता ए अन्नू डमेजा और मर्दमा यलद्दा तगा तुरबतो हादगे दमगन तहा हाबादा पन्नूदी तहा जे आसिराती हस्ते स्कूल मस्जिद या के अस्पताल ई दरगतमा या कुवाजा या दोस्त पर्स कना ताकिरा मैं गुम अमरादारी वेखने ये कुएं यक इसे ये मैं गुरिचाने कुएं शुमारा मान पेशेदारगानो ये गुरिचाने कुएं बाकी यदा वंडी आबादी के माशमारा पेशेदारगानो व्हाट्सएप लाई केबलाई नेमगा मैं पन्नूदिये ये लोग बाकी ये पूरे आबादी के माश हमारा चम्मन दिमाग वाजन गानो ये पन्नूदिये लोग ये बाकी कुएं ये मैं ज़रबारा का पगाने एक को या कुएं गुरिचाने या कुएं ज़रबारा दरमियाना पन्नूदिये बाज़ारें पन्नूदिये मेतगे हाबादें ये पूरा ही आबादी के शुमे चमन दी ममाशरा वाजी नगानो तो बुनियाद अच्छे ये नाम अब्दुर्रहमान है दश पन्नूदी नंदू के बुनियाद में जागा सकते रहे ये पन्नूदिया तई पे तो फिर की जागे पन्नूदी ये बाजार साख दे रही तकरीबन ये बाजार है जो तारीख का उशन के 5000 साल है 5000 साल ने पन्नूदिया हाँ सर्च को तन्नी के दौरे मुताबिक हाँ सर ये कसरना था कि चीने भी जी आओ भले मैं नकर मैं जिंदगी द मैं पे तो फिरो गप्पा हाँ कि से तकरीबन 4 पुश्ते में 4 पुश्ते हैं 4 पुश्ते हर एक मर्द में 7 साल यानी आदमान का मैं उम्र शस्ता बुर्ज आदमान का मर्दमान 7 साल यानी 120 सदुदा उम्र में तो शोतकन चाहिए दुनिया 10 साल गुड़ा यानी तो 4 पुश्ते ना 4 पुश्ते गो 400 साल बा ये 400 साल बा बोले छूने की तारीख हिसाब सकती है अच्छा थारी कर दे रही बाजार हाँ तो गुड़ा ये कोडान रंदगी को हक रंदगी को का दे रहे को कमिशन नजदीक है हाँ वो ईद के बाजार हम मके अच्छा वो ई तूलगी रंदगी शक्कर वो बल में मर्दमा ये रंदा बुतगा आओ ये बाजार सकती अच्छा अच्छा आई साहब औषण के 5000 साल में बोले मैं तक मैं पे पीरो गुशन के यानी 600 साल उम्र में मर्दमा गप्पा ये अमी चुके मर्दम मायदा निश्चित ये गुड़ा पन्नूदी के ये दमा के नाम पन्नूदी तो ती पे तो फिरू का या के दे बाजार मर्दमा ये गोश्ता के पन्नूदी चिया बाजार नाम पन्नूदी कुता ये इसी के मैं मर्दों में नहीं सुनाई गया ये मर्दमानी वजूद दे ना ये सुने कि ईरान आई मर्दमात करना ना ये दे ये मकुरान मर्दम ईरान मर्दम आज मान का हुकूमत नबुता में वस्त्र मर्दम नंदा मित्तगना में जागी किता निश्चित नु औदा एक जागे ईरान का पन्नूच का चा हमारा नाम सरा पता मैं ही मर्दमा नाम बस्तु अच्छा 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 तो ये पे तो पीरो का पेते जया ये पन्नूदी तहा चकार कुता मैं भी जमींदारी है मारूचे मर्ची में ये जमींदारी माई हमारा डगारा है उस्मान जिएगा ये डगार अंदरों में ये द्रचका हाँ मैं मच्छे ये मच्छा बल्कि 200-300 साल भी मैं क्या जाहिर मुनी वती के रास्ते 600 साल मच्छा 600 साल मच्छा 600 साल मच्छा ठोक जिंद मुर्तगा ना 10 मच्छा बिचारा ने मच्छा मुलजमान के रास्ते उसी से जमीन नस्ते सही सही जबरदस्त जबरदस्त
तो ये दा ये दमागा स्कूल असते او اسکول آروچی که می بازار بوتا ایریا نبوتا جگہ दशते चेरिया ना बता جو بوتا हाँ مکڑانا بوتا تولگیا بوتا باقی عید کے ایریا نبوتا ना बता کوکا بوتا हाँ مکڑانا بوتا ای سائن بازار بوتا عید کے بازار روستا رندا میں یا اسکول انگا میں استا کونے अच्छा اور میں پیدائش ساریاں یعنی یک اسکول مرتبہ ہوتی اچھ سرا بستا یک کی سرکار داتا آستا کنٹراٹا میں انی اسکولشا نوکی اسکولشا کون کی وہ تھی اکثر بستا یک کی ہوتی اچھ سرا हाँ یک کی یعنی حکومت داتا دوں یجا گھم دے مکوانے چیشتے گا ये جامع مسجد نہیں جی نا یہ جامع مسجد ہے نا یہ مسجد مرندہ بستا یہ 2000 ہفتہ بستا ये 2000 अब तक बसता आ जामा मस्जिद है आज दिन मस्जिद में भी हो عید نماز بھی جمعے بھی जबरदस्त जबरदस्त 80 سال ہیں گیشتے رنگا आ मस्जिद اوکے ادھر نماز بندال کتا میں سے عالم چار عالم بتگا یکی بتا مولو آدم یکی بتا مولو عبداللہ یکی مولو گل محمد یکی آجی محمد حسین کلاتو کے مشہوری مردمی تاریخ نروتی बिल्कुल बिल्कुल وہ آئی اس چاری مردمہ دیو بندہ انڈیا وانتات کرو जबरदस्त जबरदस्त آئیا کہ جمعہ نماز کتا آتی بھی دا ہیچ وسائل نبتا जी आओ بڑا مردمہ گشتے تا نماز نبی بڑا مردمہ نماز چیزی مدرسہ پدا فروشتا منی چونا یہ بم پیرو کا ملا بوتا مستا نماز داتا منی پیرو بوتا پدا منی ناکو بوتا پدا مال الحمدللہ منی چوکا یکی عالم مرتگی واردت کی مفتی عالم कुछ मानते गया या آئیے کراچی ہوتا हाँ انی सही مرتگی इधर मस्जिद के मुल्ला अस्त पेश इमाम ادھے میں الحمدللہ ہوتا जबरदस्त जबरदस्त इधर मास्टर मिडल स्कूल एक क्या असते ماسٹر میڈل میں اسکول ये मिडल बचकुआनी بچکون کی یہ جنکون کی हाँ बचकुआनी स्कूल मास्टर सी चुका ماسٹر ملا چوچو کا ماں بیار ماسٹر میں ہم دیکھ باشندہ हमें देगा पन्नू दिएगा जबरदस्त जबरदस्त हमें देगा मतलब जनकुआनी भी हो جنکوانی بھی ہم دیکھ हाँ जबरदस्त تقریباً دو जबरदस्त जबरदस्त جنکوانی کا چی میڈل نبوتا بلے جی ہاں۔ ہمیں گرفتار ہیں کہ میں بازار چون کمزور ہیں जी आओ آبادی لحاظ مردوں شہران شتران شہران وسائل وشتران जी आओ ادھا وسائل نہیں ادھا سفیر کے ملک کما نشتگی میں چوک میں چیز درو ہما گوڑا ملوزمان بھی ہمیں دے مردوں مزانی نہیں جی آؤ صحیح صحیح अच्छा तई गंडू के दाश तमाना बचक को ना جی पदा गुड़ा नो दय बस तो जा रहा ہزار دے واسطہ اگر لوٹا کٹان مثلا آئیے कोडन जी आओ وہ تولیگی آئیے जी आओ بلے نگور آئیے गुड़ा तई नहीं तो तई एक्सपीरियंस से तो उम्र तो दूसरी जिंदा रखवासी ने गाने तो चूजाने के मनी वद्दी के नहीं पन्नूदे वंडो के आश्तवानी तो ज़्यादा या के हमें तुलगियर होते हैं या के कोडानर होते हैं या के दगे दमगियर होते हैं तो चूजाने के अक्सर 5 जगह रहा वहाँ ना اکثر میں انی کے زیادہ میں تربت ہے ज़्यादा तुर बता रहा वहाँ ما تربت ہے شفٹی کرنے کے چیا کہ میں مردم درو ماں گورا अच्छा पन्नूदे ज़्यादा मर्दम मन्नू तुर बता शहर है तू कहाँ شفٹا نی ماں ماں دا نشتگی میں چوک درو ماں گورا अच्छा चौक कमूदा हाँ چوک مولا सही सही باقی یہ گنڈو معمود شفٹ کرنے کو آئی دوانا کم بہتر کوئی कसी है कि अब जागा नहीं इस मिसाल तुर बता शहर है तू का गुड़ा مان کر رہا بھی مردم آئیے دارم میں ہوتی مردم میں مردم زبان کا چی مردم داشتے گا تو نام اشکو تو ملکم واجم اللہ احمد بیتا अच्छा آئی अच्छा کرا بلائیں مردم آئی در دفعہ ونتا کو پتہ شوتا ہوں जबरदस्त जबरदस्त مرچی ارکس بروبر ہیں जी आओ اللہ ارکس بدا بلے آروسی آئیے در دفعہ بازیں شرریں ڈڈے مردم ونتا ماں نامنا گرا जी आओ نام گرا کی ضرورت نہیں باقی واجہ ملا کے ابتا واجہ مصاب ابتا نشتی آئی کرا مردمہ ونتا دیکھے میں مردمہ انگیاں آگاہ مردمہ کہتے ہیں آئیے بھی داران اب ونڈو دن بوانی دن لائک بھی जबरदस्त اندری जबरदस्त پچی بھی जबरदस्त یہ وڑا نو سنگے تو انو لازم بے لوگ بزرگ بعض مردمہ مرچی اللہ درداتا کرا زوری لوگ بستا ہمودائیں ہمیں وڑا وانگے سلسلہ میں ملک کے مردمہ دیر ہیں وانگے کم باز ونتگی सही सही اچھی کہ اذا ماسٹر نبوتا میں استاد بتگا مثلا مشکہ مردم دا بتگا وانتگا अच्छा अच्छा وہ پنجگورے بتا کوش کلاتے بتا तो वंता हुआ جیو ماں پانچ جماعت ونتا तो ये टीम मास्टर के बुतन को जाए बुतगा میں ماسٹر بتا آخری ماسٹر میں بتا کہ بتا واجہ غلام نبی
چیئے کڈانے گئے کودائی گانے اچھا انہی اچھا وقت بتا ہاں بولے ہما میں آخری استاد میں ہمیش بیتا فیبری من کلا دا پرائمری بوتا اشت نہ بوتا چمہ چی رن ما شتے گئے خلیج ہے اماراتا بتا گا اچھا 20 سالہ میں بستا 20 سال پدا واپس ہوتا گا 30 سال کامل ہوتا باقی یہ مطلب ہے کہ میں آخری استاد ہمیں بتا اشیاء چی رن گڑا ملا اینا وطا یہ کستری مردمہ مڑ دیگے استاد بتا گا ڈنی بتا گا آٹے میں رندہ میں ہی مردمہ درست آمدہ پدا شفٹ بھی ہم بتا گا انی چونہ قانون ہمیشہ تو ہم سر پدے یار سے مردمی ہما علاقہ بھی سرکار ماسٹر لوگ نہ دا راش نہ دا نو مردم وچی مدد تا چی ہما ماسٹر دار آٹے بابا جی ملے یعقوبہ مردم داشتگا ماسٹر سنڈی نان دات گنگو سادہ زندگی بتا انی نہ انی ارکا وتی لوگ آروتے بالکل بالکل انی میں دعوامی سے کہ میں بازار ہے میں تری وتی مردمی بھی آیا ما نیل میں آکھ بنی نا ما نا چونے درستے جاگا میں ہوا کہ ہم باشندہ بھی آئی سردردی نے آوتی لوگ آشتے میں کہتے ہیں وانی نمودہ حاضر ہیں بہتر تو ہمیشہ تو ملوز مانے مثلا امان گرام بلے آگم بیاہاں ادا میں لوگاں جاگا انتی کہ میں چک براتا بالکل امی وڑا تو آجائے میں سلسلہ میرا چلا گا اچھا یہ دمہ کے مردمیاں کسی نادرو ابھی تو کجا ہوتے ہیں اسپیتال ہستے ہیں نادرہ اکثریت کے دا کڈانا اسپیتالی ہستے ہیں برائے نام اور یک کی ہستے ہیں دا کوہ کا نہیں بنتا تو لگی ہستے ہیں گنڈے کوہ کا بھی اچھے نیستے ہیں نیستے آوڑا وہ پدا مطلب اسیں کہ کچھ ہی ہستے ہیں ڈاکٹروں کے ہستے ہیں جوڑے ہیں گر مردمگی بھی لئیے گنڈے علاج کا یعنی شما ودی کہ مردمی نادرو ابھی شمام دبر ہے اکثریت ادا نروار کم روان زیادہ تر تربتا گا زیادہ تر تربتا گا آئیے بیماری نادرو یہ علاج نبو بڑا کراچی ہمارا کراچی الحمدللہ مردم ہستے میں ترزت ناقضت صحیح زبردست زبردست کراچی چونائی گا زیادہ میں بلوچ ہوں زبردست تاریخ آلوچی کراچی آباد بتا بلوچ ہوتا بالکل بالکل بلوچ ہوتا زبردست زبردست آواستے دننے انگا ہستے ادا سے کارا ہاں دانے ملک تقریباً 5-20 مردم انچو مردمانی نہیں پرچہ کہ مردمان جیندے دے کم مکم یہ تو بگو مردم دے انی تو بگو یکی منی برات ہے ہماں گوری اچھا منی گوھارزت کے بلے گوھارزت پدا بھی انی نندو کن طور بتا صحیح صحیح ممی بڑا صحیح صحیح میں خلیجہ آروچی کے دروازہ خلیجہ پا بتا جی ہو ایرانا چمیدہ چی مردم شوتگا زبردست اولا بندہ دا میں مردم شوتگا واجی ملی آکوبہ مردم برتگا صحیح ویدی کے مردم بتگا میں مردم برتگا دا لانچہ سوار بتگا 3-4 بتا راہا بتگا پدا اودا ہم شوتگا ہمیں اوڑا آٹھے میں پاسپورٹ اوزا نبوتا جی ہو پدا پاسپورٹ بٹو دورا بنتا جی ہو بٹو مارا یاد کا بلی چمہ ساریے گی صحیح میں دور کی بتا مارا کے یاد کا مڑا جنرل ضیاء بتا شیعات سال حکمتی بتا صحیح صحیح شما نارشت زورو کا کجا روئے نارشت الحمدللہ ادا دکان مکان ہستے دکان نہیں ہاں بلے نارشت ما شکے مردم سیکل والا وطکار ہیں وطکار سبزی یعنی درچکو سبزی درچکو ہے گیا ادا کہتے ہیں زبردست مردم یک کی سبزی کاری یک کی یہ روچا مچی کاری اندروچا نیاری کوکا نشتا مچی کاری میں واسطہ زبردست او دیگے فروٹاں دو مردمہ بلنے ورے گا اچھا اچھا او ہم کارا یہ روچا یر روچی رت کرنا دم روچا کارا یعنی شمارا سستا تربت شہر اچھے تربت کم کی گیشتریں بلے ادا کے دستیاب ہیں انی تو تربتا برو بیا جنجال بکا تھی خرچہ گیشتریں جی ہو انی کم کی موسم ساری شربت الحمدللہ آپ ہمارا تو سردی میں ضرورت نہ کپتا نہیں چیز بھی برف میں واسطہ کاری مردم دست زبردست زبردست کم ریٹا گیشتر کی آگتا گیشتے مارا چلگی بلے ما زیر ہیں 1 کلو 2 کلو ہوتی سہولت واسطہ دنیا شن کے طرح کے زرق کے ہستے تو یہ میں دنیا زندگی واسطہ بالکل بالکل باقی تو خرچے نہ کریں تو تئی نہ آگڑا ما پسمندہانیاں باری کئی بائیں یا نہ بالکل بالکل زبردست زبردست یہ کافر واجہ گئے یہ منی بیٹے کے اچھا گلی راج شما یہ کافر گندگانے کہ یہ پنودے تہا پنودے نہیں بلکہ داشتے بازی دماغا من ترگانو شمارا پیش درگانو
دشتے تو کائے لازم کاپر گندے کاپر تو امائیں سماج سائگیں بے بلوچاں کوہنی بلوچاں میں کاپرانا بستہ لوگ دیما ایز بیٹے کو نشتگان تو ٹیم پاس کوتا یا کہ مشورہ بوتا مرد میں گوما یا کہ گندو نندی بوتا تو کاپر چیر نشتگان ہوتی ٹیم بارار پاس کوتا بلے ہمیں سلسلہ میں پنود مردم تانگا تھا 2025 ہی انگا داشتا با زبردستی وشی بھی کہ کاپر تو کئی وڑین یعنی تو تست بگندے بلائیں تستاں پدا بلائیں پادگاں پدا یہ کاپرے چیرا پہ باں پدا وشنگ وات پہ کشی تو باز زبردستی باز وشی بھی گوری چین تو کا میں پنودی امیدہ چی آبادی تو کوہنے بازاری واجہ ادھر کا تا باز گاب جتا کہ بازار پنودی دشتے تو کا انچو کوہک کوہنے میں ای پنودیوں کوہنے بازاری کے دا آبادی وہ تقریباً ای پنودی تی اندازہ چنچو لوگ باں لوگ انی